ئاكادېمىيەسى پەخرىي رەئىسى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋە ئۇيغۇر ھەرىكىتى ئالىي مەسلىھەتچىسى دوكتور رىشات ئابباسنىڭ تەبرىك سۆزلىرىنى بىزگە يەتكۈزۈش ئۈچۈن مەھمۇتجان ياسىننى سەھنىگە تەكلىپ قىلىمىز. ئەزىز مېھمانلار، ئامېرىكىدىكى ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ پەخرىي رەئىسى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋە ئۇيغۇر ھەرىكىتىنىڭ ئالىي مەسلىھەتچىسى، تەتقىقاتچى دوكتور رىشات ئابباس ئاكىمىز مۇشۇ يىغىن مۇناسىۋىتى بىلەن تەبرىك سۆزى ئەۋەتىپتۇ. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلار. ئالدى بىلەن تۇنجى قېتىملىق خەلقئارالىق ئۇيغۇر تېبابەتچىلىك ئىلمىي يىغىنىنىڭ ئېچىلغانلىقىنى، ئۇيغۇر تېبابەت ساھەسىدىكى سىلەردەك ئالىم مۇتەخەسسىسلەرنىڭ بۈگۈنكىدەك سورۇندا بىر جايغا جەم بولغانلىقىڭلارنى قىزغىن تەبرىكلەيمەن. ئۇيغۇر تېبابەتچىلىكى 2000 يىلدىن ئارتۇق تارىخقا ئىگە. ئۇ خەلقىمىز ئالىملىرىنىڭ، تېبىبلىرىنىڭ ئېلىپ بارغان سانسىز تېببىي تەجرىبىلىرى، دورىگەرلىك ئىختىرالىرىنىڭ ئەسىرلەردىن بۇيانقى جۇغلانمىسىدا مەيدانغا كەلگەن ۋە راۋاجلانغان. ئۇيغۇر تېبابىتى مىللىتىمىزنىڭ تارىخىي سەرگۈزەشتلىرى بىلەن چەمبەرچاس باغلانغان. مىللىتىمىز تارىختا گۈللەنگەندە، تېبابىتىمىزمۇ گۈللەنگەن. مىللىتىمىز بىر ئىزدا توختاپ قالغىنىدا، زۇلۇم ۋە جاھالەت قەينى چېكىنگىنىدە، تېبابىتىمىزمۇ ئىلگىرىلەشتىن توختاپ قالغان. نۇرغۇنلىغان بىباھا تېببىي ئەسەرلىرىمىز كۆيدۈرۈلۈپ يوق قىلغان. شۇنداقتىمۇ خەلقىمىزنىڭ توختاۋسىز كۈرەشلىرى، تىرىشچانلىقلىرى نەتىجىسىدە بىزنىڭ تېبابەت خەزىنىمىز ئۆكسۈپ قالماي، تارىخلاردىن ئېقىپ كەلگەن بۇ شىپالىق دەريا ئۈزۈلۈپ قالماي، بۈگۈنگىچە بىزلەرگە يېتىپ كەلدى. بۇ يىغىننىڭ ئېچىلىشى سىلەردەك ياشلىرىمىزنىڭ پىشىپ يېتىلگەنلىكىنىڭ بەلگىسى. ئۇيغۇر تېبابەتچىلىكىدىن ئىبارەت قىممەتلىك تارىخىي مىراسلىرىمىزنىڭ يوقىلىپ كەتمەي داۋاملىشىۋاتقانلىقىنىڭ ئىپادىسى. سىلەر ئۇيغۇر مىللىي تېبابەتچىلىك دورىگەرلىك ئىلمىدىكى دوختۇر، سېسترا ۋە تەتقىقاتچىلارنىڭ مۇنەۋۋەر ئۈلگىسى. مىللىتىمىزنىڭ ئۇيغۇر تېبابەت ئىلمىگە بولغان سۆيگۈسى چوڭقۇر، ئىشەنچىسى زور. ئۇيغۇر خەلقىنىڭ بېشىغا كەلگەن، تارىختا مىسلى كۆرۈلمىگەن زۇلۇم چۈشكەن مىليونلىغان بىگۇناھ قېرىنداشلىرىمىز خىتاي ھۆكۈمىتى تەرىپىدىن ئىرقىي ھەم مەدەنىيەت قىرغىنچىلىقىغا دۇچار بولۇۋاتقان مۇشۇنداق ئېغىر تارىخىي شارائىتتا مىللىتىمىزنىڭ بۇ ئۈمىد چىرىغىنى ئۆچۈرۈپ قويماي يورۇتۇش ۋە تېخىمۇ نۇرلاندۇرۇش ئىنتايىن مۇھىم ئىدى. مۇستەبىت خىتاي ھاكىمىيىتى خەلقىمىزنىڭ قان ئەۋرىشكىلىرىنى يىغىپ، دىنىيە ئۇچۇرلىرىنى توپلاپ، بىر چوڭ قارا نىيىتىنى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن تەييارلىق قىلىۋاتقاندا، خەلقىمىزنىڭ تەن ساغلاملىقىنى ۋەيران قىلىپ، روھىيىتىنى پايخان قىلىشقا ئۇرۇنۇۋاتقاندا، مىللىتىمىزنىڭ تېنىنى ۋە روھىنى ساغلاملاشتۇرۇشتىن ئىبارەت بۇ ئەقەللىي ۋەزىپە ناھايىتى تەبىئىي بىر رەۋىشتە تېبابەت ئىلمى ۋە تەتقىقاتى بىلەن شۇغۇللىنىۋاتقان ھەر بىرىمىزنىڭ يەلكىسىگە يۈكلىنىدۇ. نۆۋەتتىكى ۋەزىيەتتە بىزگە بەكرەك مۇھىم بولۇۋاتقىنى ھەر ئىشنى ئۆز ئەھلىگە ھاۋالە قىلىشتۇر. بىز بىلىمگە تايىنىپ، بىلىمنى كۈچ قىلىپ، ھازىرقى قاراڭغۇلۇقتىن قۇتۇلۇپ، ئۈمىدكە ۋە ھۆرلۈككە تولغان كېلەچەكنى بەرپا قىلالايمىز. سىلەر ياشلار ئىنتايىن مۇھىم بىر تارىخىي ۋەزىپىنى ئۆز ئۈستۈڭلارگە ئېلىۋاتىسىلەر. سىلەرنىڭ ئىلمىي تەتقىقات نەتىجىلىرىڭلار بىلەن ئۇيغۇر تېبابىتىمىزدە يېڭى سەھىپىلەرنى يازىدىغانلىقىڭلارنى كۆرۈشنى ئۈمىد قىلىمەن ۋە مىللىتىمىزنىڭ ھۆرلۈكى ئۈچۈن تىنىمسىز ھەرىكەت قىلىدىغانلىقىڭلارغىمۇ ئىشىنىمەن. ئاخىرىدا، ئەنئەنىۋى ئۇيغۇر تېبابەتچىلىك دورىگەرلىك تەتقىقات ۋەقپىنى قۇرغۇچى پىداكارلىرىمىزغا، ئەزالارغا ۋە قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ بۇ مۇراسىمغا كەلگەن ئەزىز مېھمانلارغا تەشەككۈرۈمنى بىلدۈرىمەن. ھۆرمەت بىلەن، رىشات ئابباس. يەنە رۇشەن ئابباس خانىمنىڭمۇ تەبرىك ۋە سالىمى، ھەممىڭلارغا ھۆرمىتى، سۆيگۈسى باركەن. بۇنىمۇ دەپ قوياي. رەھمەت. ئەنئەنىۋى تېبابەتلەرگە قارىتا تۈركىيەنىڭ ۋە دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ سىياسەتلىرى ھەققىدە سۆز قىلىپ بېرىش ئۈچۈن ئەنئەنىۋى ئۇيغۇر تېبابەت تەتقىقات ۋەقپىنىڭ باش كاتىپى ئابدۇلئەھەد ھاجىم ئۇچقۇننى سەھنىگە تەكلىپ قىلىمىز. قېنى، مەرھەمەت. Bu makalede diasporadaki geleneksel Uygur tıbbı ve gelecek nesillere miras bırakmak konusundaki yüksek ideallerle ilgili tedbirlerden bahsedilecektir. السلام عليكم ورحمة الله وبركاته. والصلاة والسلام على نبيه محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه أجمعين. ئاللا تائالاغا ھەمدۇ سانا، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دۇرۇت ۋە ئائىلە تاۋابىئاتىغا سالام يوللىغاندىن كېيىن، مەن ئەۋۋەلدىن باشلاپ ھەممىلىرىنى مۇشۇ يىغىنغا ئۇزاق يېقىندىن ئەتىگەنلىكتە ئاراملىرىنى قويۇپ كەلگەنلىرى ئۈچۈن ھەممىلىرىگە كۆپ رەھمەت ئېيتىمەن. بىزىم توپلانتىمىز گەرچە ئۇيغۇرلار ئۈچۈن خاس ئولدۇغۇ ئۈچۈن بۇ توپلانتى ئۇيغۇر تىلىندە ئولدۇ. O yüzden ben bu Türk abilerimizden özür diliyorum. Aynı anda sizni hoş geldiniz diyorum. Bizim bu toplantımız Uluslararası Tıbbi Sempozyumu diye adlandırdık. Bildiğiniz gibi biz Geleneksel Uygur Tıbbi Araştırmaları Vakfı adında بىر ۋەقىف قۇردۇق. بۇ ۋەقىف ئاراچىلىقىيلە بىز بۇ ئۇيغۇر تىببىنى تۈركىيەدە ياشاتماق ئىستىيورۇز. سىزىن بىلدىگىنىز گىبى بۇ ئۇيغۇر تىببى ئۆيلە ئۇيدۇرۇق، ئىنسانلارنىڭ ئۇيدۇردۇغۇ بىر شەي دەيىلدىر. بۇ زالىم بولسا دا ئۇ چىن گىبى بىر دەۋلەتىن قابۇل ئەتتىگى سىستېم، پۈتۈن مۇكەممەل بىر سىستېمىن ئادىدىر. بۇ سىستېمى بىز ئورادان بۇرايا تاشىماق ئىستىيورۇز. گەرچە چىنلىلەر 1950'لەردە كەندى ئېكونومىك پروبلېملىرى يۈزۈندەن ۋە ئۇيغۇرلارا ئۆنەمسىمىمەك يۈزۈندەن بۇ گەلەنەكسەل ئۇيغۇر تىببىنى بىر تىپ ئولاراق قابۇل ئەتمىش ۋە بىزە ئىزىن ۋەرمىش. ئاما شۇ ئاندا 70 سەنىدىن بېرى بىزىمكىلەر، بىزىم ئۇيغۇر ھېكىملىرىمىز گېچە-گۈندۈز چالىشاراق بۇ تىببى ئۇلۇسلارئاراسى مەيدانا تاشىياجاق قەدەر گېلىشتىرمىشلەر. ئاما شىمدى چىن پىشمان ئولدۇغۇ ئىچىن بۇنى يوق ئەتمەك ئىستىيور. بىز بۇنى بۇردا تۈركىيەدە، تۈركىيە دەۋلىتىنىڭ دەستەگى ئىلە ياشاتماق ئىستىيورۇز. ئۇ يۈزدەن بىز بۇ ۋەقفى قۇردۇق. ئۇ يۈزدەن ئىلك ئادىم ئولاراق بۇ سەمپوزىيۇمنى دۈزەنلىدۇك ۋە بۇ سەمپوزىيۇما سىزنىڭ گەلدىگىنىز ئىچىن ۋە بىزىم قونۇشمالىرىمىز ئۇيغۇرچە ئولسا دا، ئۇنى سەبىرلە دىنلىدىگىنىز ئىچىن بىز سىزە تەكرار-تەكرار تەشەككۈر ئېدىيورۇز. ئەمدى ھەممىلىرى بىلگەندەك، بۇ يەرگە بىزنىڭ ئۈچۈن مۇشۇ يىغىنىمىزغا ئۇزاقتىن كەلگەن تۈرك يېقىنلىرىمىز بار. بۇنى چاقىرمايلىق دېسەك، كۆڭلىمىز ئۇنىمايدىكەن. ئۇنىڭ ئۈچۈن بۇنى ئەكەلگەندىكىن ئانچە-مۇنچە يېرىم ياۋداق بولسىمۇ تۈركچە گەپلىشىشىمىز لازىم. شۇڭا مەن ئانچە-مۇنچە گەپنى تۈركچە قىلىۋاتىمەن، ھەممىلىرىنىڭ توغرا چۈشىنىدىغانلىقىغا ئىشەنچىم كامىل. شىمدى بۇ بۈگۈن بېنىم قونۇشمام ئاسلىندا بۇ گەلەنەكسەل ئۇيغۇر تىببىنى گېلىشتىرمەمىز ئىچىن دۇنيادا نە ئولۇيور؟ مەسىلە، دۇنيا ساغلىق ئۆرگۈتى بۇ بىزىم گەلەنەكسەل تىببىنە ھانگى نەزەردە باقاجاق ۋە تۈركىيەدە دۇرۇم نە؟ بۇنى ئاڭلاتماق ئىچىن بەن كۇرسىدىيىم. گەرچە بۇنى بەن ئۇيغۇر قېرىنداشلىرىمغا ئۇيغۇرچە ئاڭلىتىچام دا، ئاما سىزىن دە بۇنى، زاتەن سىزە ئاڭلاتماما گېرەك يوق. خەۋەردار ئولسىڭىز يېتەرلى. ئاما بەن سىزە ئۇيغۇرلارى ئاز-چوق تانىتماق ئىستىيورۇم. ئۇيغۇرلار سىزىن بىلدىگىنىز گىبى 2 مىليون، 2 مىليون مېترە كارە بىر زېمىننىڭ ساھىبى ئولان، دۇنيادا چوق زەڭگىنلىك، يەر ئالتى زەڭگىنلىكلىرى ئولان ۋە چىنىن كەندى يەر ئالتى زەڭگىنلىكىنىڭ %84'ünün دوغۇ تۈركىستاندىن چىقتىغىنى قابۇل ئېدەن بىر ئۆلكە ساھىبلىرىيىز. بىزىم سايىمىز 35 مىليون جىۋارىندا. ئاما چىن شۇ ئان ئۇنى يوق ئەتمەك ئىستىيور. گەرچە بىز ئۇيغۇر دېدىگىمىز زامان بەزىلەر بىزى، سىز شەيدىمۇ ياشىيورسۇنۇز، چادىرلاردىمۇ ياشىيورسۇنۇز دىيە سورانلار ئولۇيور. ئۇ يۈزدەن ئۇ ئۆيلە بىر شەي دەيىل، ئۇ ئۆيلە بىر چادىردا ياشاياجاق ئۇيغۇرلار شۇندا قالمىدى، چوق گېلىشتى. كەندى تىببىنى دە بايا گېلىشتىردى. شىمدى بىزىم تارىخىمىزنى گىرەرسەك، زامان ئولمىدىغى ئىچىن بەن ئونا گىرمەيەجەم، ئاما بىز كاشغارلى ماھمۇدۇن ۋە يۈسۈپ خاس ھاجىپىن ئەۋلادلىرىيىز. كاشغارلى ماھمۇدۇن ياپتىغى خىزمەتلەر زاتەن ھەپىنىز بىلىيورسۇنۇز. بىز 1860'لەردە ياقۇپخان بەگ باشچىلىقىندا بىر دەۋلەت قۇرمۇشۇز. ئۇ دەۋلەت ئوسمانلى، ئۇ دۆنەمدىكى ئوسمانلى پادىشاھى ئىلە باغلانمىش ۋە ئوسمانلى ئابدۇلئەزىز خان ئادىنا خۇتبە ئوقۇتۇلمۇش ئوردا. بۇ 1863'لەردە. ئۇندىن سوڭرا 1933'ە گەلدىگىندە بىز دوغۇ تۈركىستاندا دوغۇ تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى قۇرمۇشۇز. 1944'ە گەلدىگىندە غۇلجىدا دوغۇ تۈركىستان جۇمھۇرىيىتى قۇرمۇشۇز. 1949'ا گەلدىگىندە دە بۇ شۇ ئانكى چىن كوممۇنىستلىرى دوغۇ تۈركىستاننى ئىشغال ئەتمىش ۋە ئۇ گۈندىن بۈگۈنە قەدەر زاتەن بىزىم ئوردا سىياسىي بىر ھەرىكەتتە بۇلۇنما ئىمكانىمىز ئولمىمىش. بىزىمكى بۈيۈكلىرىمىزدىن مۇھەممەد ئىمىن بۇغرا ئەپەندىم، ئىسا يۈسۈف ئالپتېكىن ۋە مەسئۇد سابىرى ئەپەندىلىرىمىز بۇ تۈركىيەگە ھىجرەت ئەتمىش، تۈركىيەدە ۋاپات ئەتمىشلەر. بىز بۇ ئۇيغۇرلار بىزىز ئىشتە، بۇيۇز. شىمدى بەن بۇ بىزىمكى بۇ ئۇيغۇر تىببى ھەققىندە ئاز چوق قونۇشماق ئىستىيورۇم. مەسىلەن، ئۇيغۇر تېببىنىڭ ئۇلىشىمى ۋە بىلىمدانلىرى ۋە دۆت ماددا، مىزاج، ھىدىت تېئورىيىسى، تەشخىس، تەداۋى يۆنتەملىرى، بۇنى ئاز چوق ھەپىنىز بىلىيورسۇنۇز. O yüzden ben onda da fazla durmayacağım ama Uygur tıbbının oluşumu, yani yaklaşık 2500 yıllık bir geçmişe sahip olduğunu hatırlatacağım. Ondan sonra geleneksel Uygur tıbbı insan sağlığı alanında mükemmel bir sisteme sahip olup, Uygur tıbbı ilmi klinika ve tababet asasları diye iki dala ayrılıyor. Klinika dalı iç hastalıklar, dış hastalıklar, cerrahi hastalıklar diye 39 çeşit hastalıklar ayrılıyor. Ondan sonra dört unsur talimatı ise mizaç, hılit, eza, insan vücudu, tıbbi ruh gibi bölümlere bölünüyor. Biraz önce abim bahsetti, Mutallip, Doktor Mutallip Emçi. Onun dediği gibi şu an Doğu Türkistan'da 80'den fazla devlete tabi olan şifahaneler var. Özel hastane, özel şifahanelerin sayısını zaten saymak mümkün değil. Çünkü her köy, her ilçede bir sürü özel şifahanelerimiz var. Bu geleneksel Uygur tıbbı ile tedavi eden. O yüzden bu bizim geleneksel Uygur tıbbı, kendi hastaneleri olan, kendi araştırma merkezleri olan, enstitüleri ve hatta oradaki tıp üniversitesinin içinde geleneksel Uygur tıbbı fakültesi olan bir tıptır. Hiçbir açıdan, hatta bizim bu konuda yazılan kitaplardan birkaçını buraya dizdik. Bakabilirsiniz. 600'den artık, 600 çeşit kitap yazılmış. Her biri birkaç cilt. Böyle bir sistem. Bunu anlatmak istedim. Zaten benim zamanım da dolmuş. Ben şimdi Uygurca da biraz konuşmak istiyorum. Hepinizin affına sığınarak. ئەمدى مېنىڭكى ما تۈرك مېھمانلىرىنى كۈتۈۋېلىش ئۈچۈن، ئەمدى بىزنىڭ ئۇيغۇرچىمىز يامان نوچى بولمىسىمۇ، ئىشقىلىپ بۇلارغىمۇ بىر نەرسىنى ئاڭلىتىپ قويمىساق بولمىغانلىقى ئۈچۈن، ئۇلارغا چۈشەندۈرۈشكە تىرىشتىم. ئەسلى مېنىڭكى بۇ يەرگە ماڭا بېرىلگەن ماۋزۇ دۇنيادىكى ئەنئەنىۋى تېبابەتلەرگە ئائىت سىياسەتلەر ئىدى. ئەمدى ئۇ ماۋزۇدىمۇ 5 مىنۇت ماڭا ۋاقىت بېرىلىشىنى تەلەپ قىلىمەن. ئەمدى بۇنىڭدىكى مېنىڭكى سۆزلىمەكچى بولغان ئاساسىي مەزمۇنۇم مۇھاجىرەتتە ئەنئەنىۋى ئۇيغۇر تېبابەتچىلىك دورىگەرلىكىگە ۋارىسلىق قىلىش، تەرەققىي قىلدۇرۇپ خەلقئارالاشتۇرۇش ۋە كەلگۈسى ئەۋلادلارغا مىراس قالدۇرۇشتەك يۈكسەك غايىلىرىمىز بار ئىنسانلار بۇ يەرگە يىغىلغان ئىكەنمىز. ئاشۇ ئىنسانلارغا مۇناسىۋەتلىك بەزى پىكىرلەرنى ئوتتۇرىغا قويماقچى. ھەم تارىختىن بۇيان دۇنيانىڭ ھەر تەرىپىدە ھەر خىل ئىسىمدىكى ئەنئەنىۋى تېبابەتلەر مەۋجۇت بولۇپ كەلدى. مەسىلەن، شەرقىي ئاسىيادا كورېيە تېبابەتلىرى، خىتاينىڭ جۇڭيى تېبابىتى، ياپونىيەدە كامپۇ تېبابىتى، شۇنىڭغا ئوخشاش ھىندىستاندا يۇنان، ئايۇرۋېدا تېبابىتى، ئەرەب دۆلەتلىرىدە ئەرەب تېبابىتى، پەيغەمبىرىمىز تېبابىتى دېگەنگە ئوخشاش، تۈركىيەدىمۇ ئوسمانلى تېبابىتى دەيدىغانلار بار، ئانادولۇ تېببى دەيدىغانلار بار. مۇشۇنداق تېبابەتلەر كۆپكەن ئەمدى. شۇ تېبابەتلەرنىڭ ھەممىسى ئاساسىي جەھەتتىن شۇ 1000 يىللىقتىن 2000 يىلغىچە، 5000 يىلغىچە تارىخلارغا ئىگە. شۇلار شۇ زاماندىن بۇيان مۇشۇ ئىنسانىيەتنىڭكى ساغلاملىقى ئۈچۈن خىزمەت قىلىپ كەلگەن ئەمدى. ئەمما كۆپىنچە ئەنئەنىۋى تېبابەتلەر ئاددىي ئۇسۇللار بىلەن ئادەم بەدىنىدىكى كېسەللىك ۋە تەبىئەت ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەرنىڭ تەڭپۇڭلۇقىنى ساقلاش، روھ بىلەن جىسىمنىڭ بىر پۈتۈنلۈكىنى ئاساس قىلغان ھالدا داۋالاش ئېلىپ بېرىشتەك ئورتاق ئالاھىدىلىككە ئىگە. ھەر بىر مىللەتنىڭ ئەنئەنىۋى تېبابىتى شۇ مىللەت ۋە ياكى رايون ئىگىلىرىنىڭ ياشىغان جۇغراپىيىۋى مۇھىتى ۋە تەبىئەت بىلەن ئۇچرىشىش ئىمكانىيىتى دائىرىسىدە يەكۈنلەنگەن تېببىي تەجرىبىلىرىگە ئاساسەن شەكىللەنگەن ۋە تەرەققىي قىلغان بولغاچقا، ئۇزۇن ئەسىرلەردىن بېرى ئىنسانىيەتنىڭ ساغلاملىقى ئۈچۈن ئىنتايىن مۇھىم ئورۇندا تۇرۇپ كەلگەن. سانائەت ئىنقىلابىدىن كېيىنكى غەرب مېدىتسىنا ئىلمىنىڭ شەكىللىنىشى ۋە تەرەققىي قىلىشىغا ئەگىشىپ، ئۇزاق تارىخلاردىن بېرى ئىنسانلارنىڭ ساغلاملىقىغا خىزمەت قىلىپ كېلىۋاتقان ئەنئەنىۋى تېبابەتلەر ئۆتكەن ئەسىردىن باشلاپ يەكلىنىشكە، ئېتىبارسىزلىققا، ھەتتا يوقىلىش خەۋپىگە دۇچ كەلدى. نەتىجىدە كۆپلىگەن دۆلەتلەردىكى ئەنئەنىۋى تېبابەتلەر ئىزچىل تەرەققىي قىلالماي، بىر ئىزدا توختاپ قالدى لېكىن ھەر مىللەت خەلق ئاممىسىنىڭ ئېڭىدىكى ئەنئەنىۋى تېبابەت سۆيگۈسى ۋە ئىشەنچىسى ھېچقاچان يوقالمىدى. زامانىۋى غەرب مېدىتسىنا سىستېمىنىڭ تارىخى ئۇنچە ئۇزۇنغا بارمىسىمۇ، ئاناتومىيە، بىيولوگىيە ۋە باشقىمۇ يېڭى زامان پەن-تېخنىكىلىرىنى ئاساس قىلغان بۇ نەزەرىيە سىستېمى قىسقا ۋاقىت ئىچىدە تېز تەرەققىي قىلىپ، ئۆزىنىڭ ئىلمىي تەجرىبە ئۇسۇلى ئاساسىدا ماكرودىن مىكروغىچە، ھەتتا مولېكۇلا ۋە ئاتوم قاتلىمىغا قارىتا يۈرۈش قىلىپ، دۇنيا مېدىتسىنا تارىخىدىكى يېڭى بىر ئېقىمنى شەكىللەندۈردى ۋە كۆپلىگەن يېڭىلىقلارنى بارلىققا كەلتۈردى. يەنىلا ئۇنىڭ بەزى كېسەللىك، ئەمما ئۇنىڭ بەزى كېسەللىكلەرگە دىياگنوز قويۇش، كېسەللىكنىڭ سەۋەبىنى ئېنىقلاش، ھەتتا داۋالاش مەسىلىسىدە چارە تاپالماي ئامالسىز قېلىۋاتقانلىقى پۈتۈن دۇنيا خەلقىنى قايتىدىن ئەنئەنىۋى تېبابەتكە يۈزلىنىشكە مەجبۇر قىلدى. دۇنيا سەھىيە تەشكىلاتىغا ئەزا دۆلەتلەردىن پەقەت 20 دۆلەت پۇقرالىرى زامانىۋى غەرب تېبابىتى سەھىيە خىزمەتلىرىدىن تولۇق ۋە 50% دۆلەت پۇقرالىرى قىسمەن بەھرىمەن بولاۋاتقان بولسىمۇ، ئۇلار غەرب تېبابىتى دورىلىرىنىڭ زىيانلىق تەرىپىدىن شىكايەتچى. تەشكىلاتقا ئەزا 30% دۆلەت پۇقرالىرى زامانىۋى غەرب تېبابىتى خىزمەتلىرىدىن پۈتۈنلەي مەھرۇم. ئۇلارنىڭ سەھىيە تەرەپتىن بىردىنبىر تايانچىسى ئەنئەنىۋى تېبابەت. مانا مۇشۇ ھەقىقەتلەرنى نەزەردە تۇتقان دۇنيا سەھىيە تەشكىلاتى 1999-يىلى ئەنئەنىۋى تېبابەتلەرنى قانۇنلاشتۇرۇش ۋە ئۆزگە ئەزا دۆلەتلەردە ئېتىراپ قىلدۇرۇش ئۈچۈن خىزمەت باشلىغان ۋە بۇ خىزمەتنى ئۆزىنىڭ خىزمەت جەدۋىلىگە كىرگۈزگەن. دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ 2012-يىلدىكى تەبىئىي ئۆسۈملۈكلەردىن ياسالغان دورا مەھسۇلاتلارنى ئىستېمال قىلغۇچىلار سانى دېگەن دوكلاتىدا، ئافرىقا قىتئەسىدە دوختۇر سانى بەك ئاز بولغاچقا، ھەر 140 مىڭ كىشىگە بىر دوختۇر توغرا كېلىدىكەن. شۇنىڭ بىلەن ئافرىقادىكى ئومۇمىي نوپۇسنىڭ 80% پىرسەنتى ئەنئەنىۋى تېبابەت دورىلىرى ئىستېمال قىلىشقا مەجبۇركەن. ئەنئەنىۋى تېبابەتلەر كورېيە ۋە مالايزىيەگە ئوخشاش شەرقىي ئاسىيا دۆلەتلىرىنىڭكى مەدەنىيەتنىڭ بىر قىسمىگە ئايلانغان بولغاچقا، شەرقىي ئاسىيا دۆلەتلىرىدىكىمۇ پۇقرالارنىڭ 86% پىرسەنتى يەنىلا ئەنئەنىۋى تېبابەت دورىلىرى ئىستېمال قىلىدىكەن. ئامېرىكا ۋە ياۋروپادىكى مۇشۇ ئەنئەنىۋى تېبابەت دورىلىرى، يەنى تەبىئىي دورىلارنى ياسايدىغان زاۋۇتلارنىڭ يىللىق كىرىمى 60 مىليارد دوللاردىن ئاشىدىكەن. خىتاي تېررىتورىيەسىدە بولسا ئەمدى ئۇيغۇرلارمۇ ھەممىمىزگە مەلۇملۇققۇ ئەمدى. ھەممىمىز تېبابەتنى ياخشى كۆرىمىز ۋە ئىشەنچ قىلىمىز. شۇڭا خىتاي تېررىتورىيەسى ئىچىدە مۇشۇ ئەنئەنىۋى تېبابەت دورىلىرى ئىستېمال قىلىدىغانلارنىڭ سانى 900 مىليونكەن. دېمەك، تەرەققىي قىلىپ بولغان دۆلەتلەرنىڭ نوپۇسىنىڭ 40% پىرسەنتى، تەرەققىي قىلىۋاتقان دۆلەتلەرنىڭ نوپۇسىنىڭ 80% پىرسەنتى ئەنئەنىۋى تېبابەتنىڭ تەبىئىي دورىلىرىنى ئىستېمال قىلىدىكەن. دۇنيا سەھىيە تەشكىلاتى مۇشۇ ھەقىقەتلەرنى نەزەردە تۇتۇپ، 2002-يىلى ئەنئەنىۋى تېبابەتلەرنى پۈتۈن ئەزا دۆلەتلەرگە ئېتىراپ قىلدۇرۇش ۋە قانۇنلاشتۇرۇش ھەققىدە ئىستراتېگىيەلىك پىلان تۈزەپ، ھازىرغا قەدەر ئۈچ نۆۋەتلىك ئىستراتېگىيەلىك پىلانلىرىنى تولۇق ئەمەلگە ئاشۇرۇش نەتىجىسىدە، تەشكىلاتقا ئەزا 194 دۆلەتتىن ھازىرغا قەدەر 88 دۆلەت ئۆزىنىڭكى قانۇنلىرىغا ئۆزگەرتىش كىرگۈزۈپ، مۇشۇ ئەنئەنىۋى تېبابەتنى يولغا قويۇپ بولۇپتۇ. قالغان 82 دۆلەتمۇ ئەمدى قىسمەن، شەرتلىك ھالدا قوبۇل قىلىنغلىق، تۈركىيەمۇ شۇنىڭ ئىچىدە مەلۇم. ئەمدى تۈركىيەدىكى ئەھۋالغا كەلسەك، تۈركىيەدە تۈركىيە جۇمھۇر رەئىسى رەجەپ تايىپ ئەردوغان ئەپەندىم ۋە ئۇنىڭكى خانىمى ئەمىنە ئەردوغان خانىمنىڭكى ئالاھىدە كۆڭۈل بۆلۈشى ۋە بىۋاسىتە نازارەت قىلىشى ئاستىدا، تۈركىيە ھۆكۈمىتى دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ ئەنئەنىۋى تېبابەتلەرنى يولغا قويۇش ھەققىدىكى چاقىرىقلىرىغا تولۇق جاۋاب قايتۇرۇشقا تىرىشىپ كەلگەن بولسىمۇ، ئەمما يەنىلا تۈركىيەدە كۆپ قىيىنچىلىقلار بار. مەسىلەن، تۈركىيە 2014-يىلى 27-ئۆكتەبىر كۈنى ئەنئەنىۋى ۋە تولۇقلىغۇچى تېبابەت قانۇنى ئېلان قىلىپ، بىر قانچە دۆلەتتە ئومۇملىشىپ بولغان، ئەمما تۈركىيەدە تېخى ئېتىراپ قىلىنمىغان ئەنئەنىۋى داۋالاش ئۇسۇللىرىدىن 15 تۈرلۈك ئۇسۇلنى قوبۇل قىلغان. سەھىيە مىنىستىرلىكىدە ئەنئەنىۋى تېبابەت نازارىتى، ئەنئەنىۋى تېبابەت ئىلمىي جەمئىيىتى قاتارلىقلار قۇرۇلغان. ئۆتكەن 5 يىلنىڭ مابەينىدە تۈركىيەدە يىغىنلار ئۈستىگە يىغىنلار، كونفېرېنسلار ئۈستىگە كونفېرېنسلار بولاۋاتىدۇ مۇشۇ ئەنئەنىۋى تېبابەت مەسىلىسىدە. 2018-يىلدىن ئېتىبارەن دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ ھەمكارلىقى ۋە بىۋاسىتە جۇمھۇر رەئىسى خانىمنىڭ باشچىلىقىدا خەلقئارا ئەنئەنىۋى ۋە تولۇقلىغۇچى تېبابەت قۇرۇلتايلىرى ئېچىلىشقا باشلىدى. ئەمدى تۈركىيەدە رۇخسەت قىلىنغان 15 تۈرلۈك داۋالاش ئۇسۇللىرىنىڭ ھەممىنى مۇ يەرگە يېزىپتىكەنمەن ئەمدى. ئۇنى ئوقۇسام ۋاقتىم تۈگەپ قالغانلىقى ئۈچۈن ئۇنى تاشلاپ ئۆتۈپ كېتەي. گەرچە تۈركىيە ھۆكۈمىتى يۇقىرىدىكى مۇشۇ 15 تۈرلۈك ئەنئەنىۋى ئۇسۇل بويىچە داۋالاش ئېلىپ بارىدىغان داۋالاش ئۇسۇللىرىنى قوبۇل قىلغان ۋە ئۇلارنى قانۇنلاشتۇرغان ۋە يولغا قويغان بولسىمۇ، ئەمدى تۈركىيەنىڭ بۇ تىرىشچانلىقلىرىنى ئالاھىدە تەقدىرلەشكە تېگىشلىك ئەسلىدە. ئەمدى تۈركىيەدە ئەنئەنىۋى تېبابەتكە قارشى كۈچلەرنىڭ تەسىر دائىرىسى ئىنتايىن كۈچلۈك. غەرب تېبابىتى دورا زاۋۇتلىرىنىڭ تۈركىيە بازىرىغا قاراتقان بېسىمى ئىنتايىن كۈچلۈك بولغاچقا، غەرب ئەللىرىدە ئومۇملىشىپ بولغان كۆپلىگەن ئەنئەنىۋى تېبابەت يېڭى قانۇن تۈزۈملىرى تۈركىيەدە ھازىرغىچە تەستىقتىن ئۆتكىنى يوق. مەسىلەن، غەرب ئەللىرىدە ئەنئەنىۋى تېبابەت كۇرسلىرىدا ئوقۇماقچى بولغانلارنىڭ دوختۇر بولۇشى شەرت قىلىنمايدۇ. تېبابەت كۇرسىنى پۈتتۈرگەنلەرگە ئۆز ئىسمىدا داۋالاش مەركىزى ئېچىشقا، بازارغا توپ تارقاتماسلىق شەرتى بىلەن ئۆز كېسەللىرى ئۈچۈن ھەر خىل تەبىئىي دورىلارنى ياساپ سېتىشقا رۇخسەت قىلىنىدۇ. ئەمما تۈركىيەدە ھازىر مۇشۇنداق مەن دوختۇر دەپ، دوختۇرلۇق شاھادىتى بولماي كېسەل كۆرگەنلەرنى ئۇقۇپ قالسا، 5 يىل تۈرمىگە سولاپ، 500 مىڭ لىراغىچە جەرىمانە ئالىدىغان قانۇن ھازىرمۇ بار. رۇخسەتسىز دارى ياساپ ساتقانلارغا 19 مىڭ لىرادىن باشلاپ 500 مىڭ لىراغىچە جەرىمانە ئالىدىغان قانۇن ھازىرمۇ بار. ئەمدى بىزنىڭكى مانا قالماي سوڭلاندى گەپنى ئىككى يۈزلۈك قىلىۋېلىپ چۈشۈپ كېتەي ئەمدى. ئەمدى بىز مۇشۇ يەردە ھەممىمىز ئۇيغۇر تېبابىتىنى تەرەققىي قىلدۇرىمىز، كېلەچەك ئەۋلادقا مىراس قالدۇرىمىز دەپ يولغا چىقتۇق. ئەمما بىز ياشاۋاتقان تۈركىيە دۆلىتى تېخى ئۇنىڭغا رۇخسەت بېرىدىغان دەرىجىدە ئەمەس. شۇڭا بىز مۇشۇ تۈركىيە ھۆكۈمىتىنىڭكى قانۇنلىرى بىزگە يول قويغان ئاساستا مۇشۇ ئۇيغۇر تېبابىتىمىزنى تەرەققىي قىلدۇرايلى دەپ بىز ھازىرقى ۋەقپىمىزنى قۇردۇق. ئەمدى مۇشۇ يەردە ئولتۇرغانلارنىڭكى كۆپىنچىسى يا تېۋىپ، يا مۇشۇ تېبابەتكە كۆڭۈل بۆلگەن دوستلىرىمىز، كۆڭۈل بەرگەن دوستلار. ئەمدى بۇلاردىن ئىبارەتتىن مۇتەللىپ ھاجىم ئاكام ئوتتۇرىغا قويۇپ ئۆتكەندەك، بىز مۇشۇنداق ئۆزىمىزنىڭكى بويى يەتمەيدىغان بىر چوڭ ئىشقا ئۈچۈن يولغا چىقىپ قالدۇق. يولغا چىقىشقا مەجبۇر بىز. چۈنكى ھازىر ئۇيغۇرلار يوقاپ كەتكەندەك، ئۇيغۇرنىڭ تىلى، مەدەنىيىتى يوقاپ كېتىپ بارىدۇ. ئەمدى ھەر بىرىمىزگە، مەسىلەن، مۇشۇ يەردە مەيلى ۋەتەننى ئازاد قىلىدىغان سىياسەتچىلىرىمىز بولسۇن، مۇجاھىدلىرىمىز بولسۇن، ئالىملىرىمىز بولسۇن، ھەممىسىگە ئەڭ مۇھىم بولغىنى ساغلاملىق. بىزنىڭ ئۆزىمىزنىڭ ئاللاھ تائالا بىزگە ھەدىيە قىلغان مۇشۇنداق بىر تېبابەت ئىلمىمىز بار تۇرۇپ، بۇنى قىلالايدىغان بەزى مۇتەللىپ ھاجىمغا ئوخشاش كىشىلەر ئوتتۇرىمىزدا تۇرۇپ، بىز بۇ ئىشنى قىلماي باشقا ئىشلار بىلەن مەشغۇللاپ قالساق ئانچە توغرا بولمايدىكەن، دېگەن كۆز قاراش بىلەن مەنمۇ ئۆزۈمنى مۇشۇ يولغا ئاتىدىم. مۇشۇ يەردە ئولتۇرغان باشقا قېرىنداشلىرىمىز، مەيلى تىجارەتچى دوستلىرىمىز، مەيلى ئۆلىمالىرىمىز، مەيلى زىيالىيلىرىمىز ياكى تەشكىلات باشلىقلىرى ۋە مەسئۇللىرىنىڭ تېبابەتنى ئۇيغۇر تېبابىتىنىڭ، ئۇيغۇرنىڭ مەدەنىيىتىنىڭ مۇھىم بىر قىسمى دېگەن كۆز قاراش بىلەن تېبابەتنى قوغداشقا چاقىرىمەن ۋە مۇشۇنىڭغا كۆڭۈل بۆلۈشكە چاقىرىمەن. بىز ئەمدى بۇ يەردە قانۇنسىز بىر ئىش قىلماقچى ئەمەس. بىزنىڭ مەقسىتىمىز تۈركىيە قانۇنى بىزگە قانچىلىك دەرىجىدە رۇخسەت قىلسا، شۇ دەرىجىدە خىزمەت قىلىپ تۇرۇپ، تۈركىيە ھۆكۈمىتىگە ئۆزىمىزنى تونۇشتۇرۇشىمىز كېرەك. بىردىنبىر چارىسى، بىز شەخسلەر بېرىپ ئايرىم-ئايرىم تونۇشتۇرساق تونۇمايدۇ. مۇنداق ۋەقىپ قىلىش كېرەك. ۋەقىپنىڭكى ئىلمىي جەمئىيىتى بولۇشى كېرەك. ئۇ ئىلمىي جەمئىيەتتە ئىلمىي خىزمەتلەر بولۇشى كېرەك. داۋالاش ئېلىپ بېرىشىمىز كېرەك. تەجرىبىلەرنى يەكۈنلەپ، ئۇنى بىر دوكلات ھالىدا ھۆكۈمەتكە شۇ ۋەقىپنىڭ نامىدا سۇنۇشىمىز كېرەك. بۇ يەردىكى تۈركىيەدىكى ئۇنىۋېرسىتېتلەر بىلەن ھەمكارلاشقان ھالدا مۇشۇ بىزنىڭ ئەنئەنىۋى ئۇيغۇر تېبابىتىنى قانداق قىلىپ رەسمىيلەشتۈرۈش ھەققىدە چوڭلىرىمىز بىلەن مەسلىھەتلەشكەن ھالدا، شۇلارنىڭ يوليورۇقىنى ئالغان ھالدا ئالغا ئىلگىرىلىشىمىز كېرەك، دېگەن غايە بىلەن بىز بۈگۈنكى يىغىننى ئورۇنلاشتۇردۇق. ئىنشائاللا، بۈگۈن چۈشتىن كېيىن ئۇيغۇر تېبابەت ئىلمىي جەمئىيىتى مۇشۇ سورۇندا قۇرۇلىدۇ ۋە ئۇ جەمئىيەت ئارقىلىق ھەممىمىز بىرلىكتە بىر يەڭدىن باش چىقارغان ھالدا خىزمەت قىلىمىز ۋە ئۇيغۇر تېبابىتىنى قانداق قىلساق قىلىپ قوغداپ قالىمىز، ساقلاپ قالىمىز، تەرەققىي قىلدۇرۇپ، كېلەچەك ئەۋلادىمىزغا ئىنشائاللا چوقۇم مىراس قالدۇرىمىز. ھەممىلىرىگە رەھمەت.